توهان ڪير؟ مان ڇوڪري. ماشاءالله ڇوڪري ته آهيو اهو ته مون کي به نظر اچي رهيو پر ڪنهن جي؟ مان پنهنجي پيء ماء جي. ها ها بلڪل پيء ماء جي ته هوندؤ ٻيو لازمي آهي ائين ئي وارو سلسلو آهي پر ڪٿان آيا آهيو؟ مان؟ مان توهان جي پاڙي مان. اڇا پاڙي مان. وڏي ڳالهه آ توهان جهڙا خوبصورت اسان جي پاڙي ۾ آهن ۽ مون کي خبر ناهي. اسان نوان آيا آهيون هن پاڙي ۾. اها ئي ڳالهه ته آئون به سوچيان پيو ته نوان آيا آهيو ان ڪري ته مون کان بچي ويا آهيو. جي ڇا مطلب توهان جو؟ منهنجي چوڻ جو مقصد هيو ته ڪهڙي گهر مان آيا آهيو مطلب ڪٿي ٿا رهو؟ مان، مان آنٽي پتلي جي ڌيء آهيان. اڇا اڇا آنٽي پتلي جا توهان ڌيء آهيو. جي ها ٻه نمبر. ٻه نمبر؟ نه نه منهنجو مطلب ٻيو نمبر ٻيو نمبر. اڇا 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 ٻيو نمبر مطلب توهان کان وڏي به آهي. لازمي توهان ايڏا خوبصورت آهيو ته هو به ڪمال جو مال هوندو منهنجو مقصد ته سٺي هوندي خوبصورت هوندي توهان جهڙي هوندي توهان ٻاهر ڇو بيٺا آهيو اندر اچو نه. اچو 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 پليز مهرباني ماشاءالله ماشاءالله ڏينهن سٺو گذرندو. مان هڪڙي ڪم سان آئي آهيان ۽ مان ڏاڍي تڪڙي آهيان. توهان بلڪل صحيح پيا چئو اصل ۾ جيڪي هو ٻه نمبر هونديون آهن نه اهي تڪڙيون هونديون آهن. ڇا؟ ڇا مطلب توهان جو؟ منهنجو مقصد اهو آهي ته جڏهن ٻار ڄمندا آهن ٻيو نمبر هوندو آهي ته اهو تڪڙو هوندو آهي اهو مقصد هيو منهنجو. ڇا؟ توهان حڪم ڪيو ڪيئن اچڻ ٿيو؟ اصل ۾ ڇا آهي نه منهنجي ماء آهي نه جيڪا ان کي بخار آهي ۽ سيء اٿس سيء ۾ ڏاڍي ڏڪي ٿي سو اسان کي توهان جو هڪڙو ڪمبل کپي ۽ اسان جو جيڪو ڪمبل آهي اهو اسان ڌوٻيء کي ڌوئڻ لاء ڏنو آهي. بس اڄوڪي ڏينهن ڪمبل ڏيو سڀاڻي توهان کي واپسي ملي ويندو. ماشاءالله ماشاءالله توهان جي ماء بيمار ٿي آهي ڏاڍو سٺو ها ها بلڪل ڪمبل آهي توهان کي آئون ڪمبل ڏئي سگهان ٿو منهنجو وس پڄي توهان کي گهر لکي ڏيان هينئر. ڇو ڪمبل ناهي ڇا توهان ڏي؟ نه اها خبر ناهي ته آهي يا ناهي پر جيڪڏهن نه به هوندو ته تو جهڙي شيء لاء پيدا ڪبو. پيدا؟ مون ڪمبل چيو، پٽ جو ڪونه چيو جو توهان پيدا ڪندو. ها ها ڪمبل جي ڳالهه پيو ڪيان آئون به کوڙ ڪمبل. آئون ڪمبل کڻي اچان؟ ها ها کڻي اچان. Thank you. هتان رکندا؟ ها. بس آئون هيئن آيس هيئن. هي آئون کڻي ايندس. Thank you هاڻي مان هلان. مهرباني مهرباني مهرباني. هلان نه. اوڪي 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 گڏي گڏي. Thank you. منهنجا مولا واهه جو ديدار ڪرائي دماغ ئي ڪم نٿو ڪري. هيڏي! ڪمبل ڪاڏي ڪيئي؟ اهو ته مون ڏئي ڇڏيو. ڪنهن کي ڏئي ڇڏيو؟ او هڪڙي پاڙي واري آئي، انهيء گهريو ڏئي ڇڏيومانس. پاڙي واري آئي هئي ته تون ان کي ڪمبل کڻي ڏئي ڇڏيو، سو به مان ستي پئي آهيان. توکي شرم نه آيو؟ تون ته سڌرندي ئي نه، تون ته سڌرڻ واري شيء ئي ناهين. پاڙي واري شيء ئي اهڙي هئي. اگر هن کي آئون جواب ڏيان ها نه ته حسن جي ائين توهين ٿي وڃي ها، توهين. ته منهنجا سهڻا مڙس ان کي ڪو بهانو ڪري ڇڏين ها نه، بهاني ڪرڻ سان گهر جي شيء گهر ۾ رهي ها، هروڀرو ائين رلندي نه وتين ها پاڙي اوڙي ۾. هن هڪڙي هيڏڙي شيء جي ڪري هن سهڻيء کي ڪهڙا بهانا ڪيا ها؟ صفا سولا بهانا آهن، تون هنن کي چوين ها ته اسان جو ڪمبل ڦاٽل آ، اسان جي ڪمبل ۾ کٽمل آهن، اسان جو ڪمبل سي نٿو جهلي، اسان جو ڪمبل ننڍو آ، اسان جو ڪمبل گهڻو وڏو آ. انهيء ڪري ماڻهو پنهنجي شيء بچائي نه. ها ها تون پريشان نه ٿي، هاڻ جيڪڏهن آئي، الله ڪري ته پهرين اچي، اگر آئي به نه ته آئون اهي ئي بهانا ڪندس. ڪهڙا بهانا ڪندي؟ ٻڌاء. اهي ئي بهانا جيڪي تو چيو ته اسان جي ڪمبل ۾ کٽمل آهن، اسان جي ڪمبل ۾ ٽونگ آهن، ان ۾ ڌپ آهي، سيء نٿو جهلي، سڀ ٻڌائيندوسانس. گڊ. ڪير ناهي؟ گهر ۾ ڪير آهي؟ گهر ۾ ڪير آهي؟ هلو. جي جي بلڪل آهيان مان موجود آهيان الحمدلله ۽ هڪڙي ئي ملاقات کان پوء مون کي پڪ هئي ته توهان ٻئي ڀيري ايندؤ مون سان ملڻ. جي نه مان توهان سان ملڻ لاء نه مان استري وٺڻ آئي آهيان. استري؟ ڪهڙا انهي موٽيء مون کي بهانا ٻڌايا هيا. ها استري ته توهان کي ڏيان پر استريء ۾ کٽمل اچي ويا آهن. اهي کٽمل جيڪي چڪ هڻندا آهن ۽ ان کان علاوه استري ۾ ڌپ به ٿي وئي آهي ۽ استري ۾ ٽونگ به ٿي ويا آهن، ٻه ٽونگ به ٿي ويا آهن ۽ استري سي به نٿي جهلي. مان ڪمبل ڪونه ٿي گهران مسٽر، اهي بهانا ته ڪمبل جا ٿي سگهن ٿا، مان استري گهرڻ آئي آهيان. اڇا استري ٿا چئو، اهي جيڪي ڪپڙا پريس ڪبا آهن، ها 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 بلڪل توهان صحيح ٿا چئو، اسان ڏي پنج استريون ته پنج ئي ڏئي ڇڏيندس ڪو مسئلو ئي نه ڪونهي. نه مون کي هڪڙي کپي. هڪڙي کپي؟ ها. پکي! او پکي! ڇا ٿو ڪرين وڃي استري کڻي اچ. ڀائيجان هيء ڪير آ؟ هي ڇوڪري آ. ڇوڪري آ؟ ها. ڪنهن جي آ؟ هي پنهنجي ماء پيء جي آ، تون وڃي استري کڻي اچ. ڪٿان آئي آ؟ هيء توکي سڀ هينئر ٻڌايان، استري کڻي اچ. استري هيء جو آ. هيء استري ناهي، هي ڇوڪري آ، پاڙي جي آ. ڇوڪري آ. هن کي استري کپي، تون وڃي استري کڻي اچ. ٽوڙ. نه ته ڇوڪري آ. تون وڃ توکي ٻڌايان ٿو، وڃ نڪر هتان. چري واتو. اڇا. جلدي کڻي جلدي. اندر اندر گهڙي وڃ ڇوڪري ۾ هيڏانهن اچ نه پويان بيهه نه. مان پيو لائن هڻان. وات بند ڪر پنهنجو ڪنا. هي توهان جي استري. Thank you. توهان ته چيو ته توهان کي پريس به ڪري ڏيان. نه نه پريس مان پاڻهي ڪندم. پڪ؟ ها. مون سان تڪليف نه ٿئي توهان کي. نه نه. هلائڻ ايندي اٿو نه؟ هلائڻ ايندي آهي توهان پاڻ. ها توهان ڇڏي اچان؟ نه نه بس مان پاڻهي هلي ويندم. ماشاءالله ماشاءالله وري اچجو. اسان جي گهر ۾ اسان جي گهر ۾ هر شيء موجود آهي. Thank you. ڪو به بهانو ڪري سگهو ٿا. استري ڪاٿي آ؟ استري مون ڏئي ڇڏي. ڏئي ڇڏي؟ ها هو پاڙي وارا آيا هئا وري استري وٺي آيا مون کي. الله مان توکي ڪيڏو سمجهايو آ توکي سمجهه ۾ ڳالهه اچي ڇو نه ٿي تون سمجهين ڇو نه ٿو آخر مان ڪيسين تائين جيئري هوندس مان ڪيسين تائين توکي سمجهائيندس توکي چيو به آ جڏهن ڪو ڪا شيء کائڻ اچي ته ان کي بهانو ڪري ٽاري ڇڏيندو ڪر. ته پوء مون بهانو ڪيو نه جيڪو تو مون کي ٻڌايو. ڪهڙو بهانو ڪيئي؟ اهو ئي بهانو ته کٽمل اچي ويا آهن، چڪ ٿا هڻن، ڌپ ٿي وئي آهي ۽ ٽونگ ٿي ويا آهن، الائي ڇا ڇا، اهي سڀ بهانا هن کي مون چئي ڇڏيا. اهي سڀ بهانا ڪمبل جا ها. جڏهن هو ڪمبل نه پر استري وٺڻ آيا هيا ته انهن کي استريء جا بهانا ٻڌايا نه، ڪمبل جا بهانا توکي ڪنهن چيو ته ٻڌاء؟ ته پوء اهو توکي مون کي پهرين ٻڌائڻو هو نه ته هر شيء جو بهانو الڳ الڳ هوندو آهي ته استريء جا بهانا الڳ آهن. اڇا اها ته توکي چڱي طرح ٿي خبر پئي ته ڪهڙي شيء جي لاء ڪهڙو بهانو ڪرڻ گهرجي پر ان مهل تنهنجو دماغ ڪم ئي نه پيو ڪري تون ان کي بهانو ڪري موٽائين ها نه چوين ها ته اسان جي استري جيڪي آ اها سڀني کان وڌيڪ بل ٿي آڻي ۽ اسان جي استري جيڪي آ اها هڪدم بلاسٽ ٿي ٿئي ڌماڪا ٿا ٿي وڃن ۽ ان کان علاوه اسان جي استري ڪپڙا ساڙي ٿي ڇڏي ان کان علاوه اسان جي استري جي تار ئي سڙيل آ. ٺيڪ آ هاڻ اڳتي مون کان ڪا به شيء وٺڻ آئي ته اهي ئي بهانا چوندوسانس ته اسان جي استري بلاسٽ ٿي وئي آ، بم پيا وسن اسان جي استري مان، هيڏو وڏو بل ٿو اچي، تار ته ائين سڙي خاڪ ٿي وئي اٿس ۽ ائين رک ته ساڙي ٿي، رک ته ساڙي ٿي، اهو ٻڌائيندوسانس هر بهاني ۾. واه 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 هاڻي ڪئي نه ڪا عقل واري ڳالهه. هاڻ بس بس نه ڳالهاء بس. مان چوانء ٿي مون سان آڱريون کڻي مون سان نه ڳالهائيندو ڪر. السلام عليڪم. وعليڪم السلام پليز پليز ويهو مهرباني ڪري ويهو. مون کي پهرين لڳو پئي ته ٻه ڀيرا ملڻ کان پوء توهان جو وري ٽيون ڀيرو ملڻ تي دل چوندو. مان ملڻ لاء نه آئي آهيان. هينئر به ملڻ لاء نه آيا آهيو؟ نه منهنجو ڪم هيو. هيڏي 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 مان به ته ڏسان اها پاڙي واري آخر آهي ڪهڙي جيڪي ڪڏهن استري ڪڏهن ڪمبل ڪڏهن کنڊ ۽ آخر ۾ منهنجو مڙس به کائڻ جي چڪر ۾ آ. هيڏي نڪر هاڻي جو هاڻي نڪر هتان ۽ تون ڇا جو ٿو پيرين پوين ڇا جو مان توکي.